Deng başı? Tamam. Merhaba mevanin aziz, kundavanin delalu, nivizkarin, kandir bilind. Biborin jber meseleye ke tekniki ad deng nif saati me takhir kir gotu bejahwe. Ev çalakya awil a avestaye ku embe lokman aya bera li kafeya zirzavani dikin uwe her hafta berdavan be. Lokman aya be bi münasebeta kitibawiya binavi Plingeki Hauseli ku isal jo şanxane avesta ederket. Amim servik te be um jil ser nviskaryawi cihanawi edebi u lser galek babetinden sohbeteke edebi bikin. Formatame peşi ve nevek sohbeteke yaş ahaftineke ku nviskar bu khabke. Ave sohbeteke do ali be ku netenezi pursi bikin was bu khaj ze tevli ahaftinawi bibim. U etwazim tişteki interaktif çebe beloma cicara ku akwest undikarin persen khabejin yaji binvisim bidin men yaji teknoloji per peşket yu karin telefoneji peyam ke jmara bishin na mesele am dikarin vi awayji tavle bikin u shwa si daqa u tshil daqa tishti we amedi darvasi persen wa ger haven ami darvasi wa bin ul sarwan wa haven Fazım bahsa Lokman aya be bikim Lokman aya be de sala 1981 de literka çay mazi atiye dünyayı nizanin gadijle beşa hesabgeri fondiye unhal amed edici hatan hat tevi plinge kil house elektibavya çirokan çark de benwi hatne başlandın jarli sermest romane de 1004 de atiye çapkırın jo şanxane belki pişre gava hayatı 1007 de disa romane U de 2011 hande Brin u Ramusan çapkır u pişti 10 salan 2021 de kitabıya çaran pişti mavaya kadarış çapbu. Az kozum bahsa peşi bir anne kafayı bir Lokman rabıkım Lokman ayı ve yek juan kesin evle ki min ev nasker lser embejen internet iş barku mu kabın platformin mail bin viskaran re prani bir çarık kemin u Gelek jaran ser Facebook öyle u ser in platformindin mehev naskir. Sal 2009-2010 skandavani liseyi bu. Mektebe kemi ukandı bu. Uwe şağım ki janı viskar bilita menev ve keval juana da fazi dışan. Mektebe uwe jali sermest ukandı bu. U hevokek pır tesil mikir bu. Kabe uwe çağı jber hortaniya mı bu. Ev mesela kutut kevi jaran derdi evini. Gotun ekti derbas bu, go cihye evin liye stari jikesin siyan re tineye. Yani tuhas bu beje, bide jotan re ne gelin kesin yukun dergisti her re. Eşi kesin siyan bu her hal. İnşa with Facebook edev ditu bu, lima ve gari ya, şey gusa bu. O tişen sali, min emri kwa got, ve çağı herhal bazda şazı sali bu. Gelek şaşma u, was Serbilim dibim gavak kortin vakite, juvani vakite kurdir mücul dibim. Gotum bi aybe ve çağıya jibrasti yek şikesin belki heri juan bum kumuzu despekir. U tekili muan rehebu. Loma ticari havali mini kut emri mide bi edebiyata kurdir bi nivizkari re mücul bi tine bun. Jumun mester bun. Le nahaj ez dinarım en jumun bçuktir hene. Ez ne geçtim ne eb emri kare. Yani ne naha ve ne bereci. Loma yajmi mesterin, yani jümin cüvantirin. Ev jit işte ki usta şey bu. Rıkamın en egzor bir zavir okun. İşamı tahmin net kırır o ezi Rab'ın moderatoriya Lokman Ayebe bükküm. Utsar da ezi editoriya kitabevi bükküm. Kıplinge kel hevselim. Kıplinge u sarras kırı. Rastiji pe şanazm u kev koşum. Jbar kuni viskara kük berejim. Utsopan ez na editoriya vidkim. Bu kurtiye stvazım bahsa se romanevi avul bikim kal ser çine yek jay jarli sermeste romane ke kul gor serdama xo bimin romane ke nuye u bimijarin xo be u teknikin xo be jbar ko jara avul belki u hab tamami merak romane ke u hab kurmanji dez bejim bahsa meselen hevzayen diye bike bahsa tekliyen homoseksüeli bike u belki qasi ko zdan musa jite kabul kurun ko jara avul Romana ke Kurmanji de ev mijar te nişan kirin. Pevajoya xortekiye ku dil dikeve hevalekî xwe û piştî ku ew xwedikuja ya jî
او بخوي دكوجه دكبه بيواجو يك الرحي ديبرسيوني وقالك جران انتخاري دفكره برسين اونتولوجيك دك او اف رومان د بينجو جان دز باور تقوم دوسا بيان اريش شمي حتى بين شمي اري بينا بلد دنگي متي دنگ واش بل بيدر دروني مونولوج سيكولوجي مكان شلوية بيتر كس لبيشة تاكي كس لبيشة رومانا كا وصاية لي رومانوي دين بناوي غاوا حياتي هنه كي بيتر مكاني وشينبر دبن خاركتر شي دبن و اوائي وكوتني هنه كي زيدتر دبن اوجي دبنج بشا ده بحسا چيروكا كسكي كتك دبنج بشين جدا ده بنج ناوين جدا لي همان كسي و بدناسنامين جدا نشاند ده ku ev kes despêkê em bêjin êtîmeke dûr e dibe şekedin de dibe gerîlayek dûr e dibe îtirafçiyek dûr e em kesayetekî ku evîndarbûyî dibînin û dûr e yekî ku dev ji her tiştî berdide û dixwaze jiyaneke nû nîşan bide çîroka kesekî ye lê di heman demê de behsa dîroka nêzîk a şer û siyaseta kurdan alib bakur dikin hinekî bêtir civakî ye lê di heman demê de aliyê wê yî takekesî jî heye heman demê de بنکی پاستورال گندواریه او امبیژن یک رومانه که نافچهیه رومانه که وی دردوریه برینو راموسان کتباویا چیروکان آس سیانه او نکارن زیده تماین وان بشبینن هفلوما امرک کارو وک برهوکه که لیبنه را کد مجارین جدا و گلک تماین جدا تی دبکارانیه تشتین چوا امبیژن مثلی ها ناسنامه و بندستیه اوینه مثلا زاروکاتی آسی بنا دناف دو کلترین جدا ده که ایرو کرد گله که به بیدجین دناف گندواری و باجاروانیه ده هر وحا کمپلکسا باو و میرانیه آلگوریا همان دمید آتر و کردان و جیروکا که سر آجیه یه و مثلا وقت کرکرنا فلحان امکارن وقت تمایاوی اوکی ببینن پشتی ده سالان بلینگه که لحو سلی چاب کرد که امی دناف صحبت را بحثاوی بکن لی پیشی از دخوازم پرسه که که گله کسیم مراقب دکه که اجی پر مراقب دکم لقمان ایه به پشتی ده سالان چه محوجهی پیدید کروم کتیب که اوسا درخه یانجی دوان ده سالان ده ده چی کر جانا موسا هیست کر که ده دهش نویساندن برده و منجین کسان جی اوسا ده بهیست ده چما بیدنگوی و چما پشتی او قاس ماوی که درش ده سکنی گله سپاس ده گوتنین گله خوش کر حوجهی پیویش ده شمر نهشت دنگیم از بیوکی نر پایشی نه چاوایی سپاس اینان تا گل اک تشگوت تا حوجهی پیوی جمع نش خوزاتم کرتازی تا سران جمعانی بسکاریان مبگوت هر وحال لیبورینی شو حاضر ابو خواجه بر درنگ ماینه ام خود وقت خود هاتن دی تکنیک درنگ ما نش مده به بورن دی ساجی 10 سال پر سال هیچ مپی تکرن پشتی چاوا ایچ دک ترکی چ دک پر سا چمات نان سین چمات نا واشینه د اساسه خود کاری از دک نویسکاری نویسکاری از دک وک چیروک نسی یا رومانوسی نه وشانه که پریود یعنی پریود که تونه نه روزنامه گیری نه کوبر گیری مهی جار که هفته جار که روزانه بی باشند جبر ویجی ملتو دریجی دکلاره نکر یا جیم نه گوش دفنی بسکاری بردم به تنی جانا هن شرط و مرجن درونی دردوری مالباتی دکه که انسان لخواه وگره و بکش خواه یه میجی سرده مکرم وی رنگی چه بو از نویسندنی دور نکتم، شواندنی دور نکتم، لیش وشاندنی دور کتم. دو تیگه هنش هف جدایی، وشاندن و نویسندن. همتش ده که دلی انسان سر دکل وشاندن یه جنی نویسکاری چه چیه؟ وش بر مروف کده که ات جاد که ادن لی برانبری و تو وگرک دچی نابی. و وی ده سالی هر وها لخو وگریا مخواست از ویزه ویه شوف بهلم پشتی وقت که درش کاچی هلته ده, ده ساله ده خواندنی من گوهری تیگش نامنی ادبی گوهری شیوا زمین نویساندنی که ایر پلنگی هاو سری بخوین او بری برانبری هاو بکن اوی زمین بهاتی گوهرتن
Devi dehsalî de min jiyana xwe derunî têgeştina xwe ya edebî terbiye kir. Zewicim, zarok kimi çebu, ku gor min de serdemeke waha de bi çandu zimana, zimanê kurdî mezin kirina zarokekî ji deh berhema qîmettir e. Ji ber em ne şer deket asayî dene, anormal rewşa em tê din. Bêtir serva tu naşalîm, paşî pilingî hewsedê derket. Erê pêvajoyeke deh sala yê lê nivîsandina wê ne deh salat bilav nebû. Di demê nêzik de min nivîsî. Navaroka wê tev tema nêzî hevin, dişibin hev, qarakter nedûrî hevin. Bi deh çîroka me dest pêkirê me taliyê yek jê neqan derxist me neh çîrok iştin. O pişt û çîûn hatine kêwî havî dinivîsînim. Balzac salên daha roman dinivîsî. Robert Musil di 40 salî de romanek nivîsî. Daha me araba nivîsî. Belki salek sal, yani dinê tey sal nîvek du salî din romanekê biweşînin. Wekî editör tu jî bêje erê weşanxane. Serşava. Lê piştî wê belki dîsa deh sal ez navberê bidimê. Yani pir nivîsîn ne têgeheke baş bûnê ye. Te çi nivîsî yê? Li gor min ew pîvanî. Yani Robert Musil bir romanekê navê xwe li edebiyata cîhanê nexşand. O her wiha cemre jî heye. Te got min di demeke nêzik de ev çîrok nivîsî deng nayê? Allah Allah. Deng nayê? Mikrofon naşole? Kavuğu rahat bir yerde çalıyor. Ne yapıyorsun abi ya? Mikrofon bırak havalıya mı çalıyorsun? Ben bakayım hatta bir safir. Tabas kır ki demek ki nezik de çiro nevisin. Le ev mavaya deh salam be min pır direje. Gelo navbereke nevisandı ne kete ta kat ta devje berda demek ki u ta xoast ne nevisi. Çoğat şey bu demek ki. Ji xwe disiplîneke me yê nivîsandinê tune, yani her roj rûnî min binivîsînim, heman rojê sihateke ji xwe re terxan bikim binivîsînim tune. Êmi ez carna şeş meha nanivîsînim û carna ji rûdinim pênc rojê xwe bi tûmî bi nivîsandinê re xerc dikim. Lê di vî deh salî tiştê min nivîsî hebû. Gavaz dê vegeriya min lê nêrî awayekî edebî li dilê min rûne nişt. Yani min got têgiştina min edebî, têgiştina min nivîsandinê guher. Ji ber wê weke mekan, karakter, vegotin, ziman tiştê li ser min rûniştî van salên dawiyê de ev di saleke dawiyê de hat nivîsî. Yê min berê nivîsî hene siber û berkê ez derxim ser bixebitim biweşînim. Lê ji ber têgiştina xwe îro edebî min li wana nerî li dilê min rûne nişt nivîseke çîrokeke ya ji romaneke li dilê min rûne nî weşandina wê wê ji bo min ne kêfeke xweş bi. Yo ev biborin ev awayî mikrofonê ku tu wisa tînî tênî ji bo sohbeteke qet nexweş e. Ez hêvî dikim hevalê me yê xebatkar li vir karibin vê meselê çareser bikin. Çûnkî te dibî û tînî û nekî tu nikarî wisa bawayekî domdarî sohbeta xwe bikî. Kitêba te hewil di 23 saliyê de nivîsandiye û bi min kêm nivîskar belkî hebin û belkî jî berî wî tune bin ku em bêjin 23 saliya xwe de romaneke kurmancî kurdî derxistî bin. Guhdarê me rinez xwazim pirsim gelo kesî ku di navbera 23 saliyê de hene ya jî ê ku dixwazin romanekê binivîsin, çîroka dinivîsin, pêr eleqedar dibin. 23 salî bin ya bîstan jî dibin. Tune ye. Ev ji bo kurdî pir xirab e. Yanî carna ev bi min dide hîs kirin ku gelo em nifşeyê dawî ne ku bi kurmancî dinivîsin, kitêba derdixin. Yan ji vê qedera me bibe wek edebiyata kurdî ku tradisyoneke qutqutî û piştî me wê navberekê têkevê. Loma hinekî ez wisa rastî xemgîn bû. Min hez dikir li vê derê kesên di binya 23 saliyê re ya jî demên 20 saliyê re ê ewil re hebin û kurdî re mijûl bibin. Te di 13 roja de ev kitêb nivîsî qet nebel dawiyê wisa dibêje. Dixwazim ti behsa wê bikî yanî. 13 roja te nivîsî yan piş re til ser xebitî te çawa kir yanî çima te xwest di nav 13 roja de wê binivîsî?
تو خوازه حتی از بیم میاد دریم بری چهوا مدرسه نویسی کرد جوکای ساتم یه از راست راست برسیوا ویا بدم یعنی چهوا ساتم جار لی سر مدرسه نویسی سه زده روش اری وقت پیوانه که کنه لی بریا وی چهی چکلو میه بس پی بکنم بیم از بیم میاد چهی تلو گله گوش وقت گله کسین جنفشی خواه دماله که کتابخانه وی تنه کتابه که بو اوجت قبول کرد دیگر در داکیل دم مزن بو تاکیدیم نه خواندنی د دبستاني قد تنبوش او غيز الرومانين رد كي تومسي تانتان و قابطان سوينغ و بردو يدن نحس بينا حتى ما ليس قد نجم تو كتاب نخوند من الأدبيات يجير نذ الشغلين او قاس جانا الدرزا دا كومبوزيون دا قاستن حتى ما تشن دنبيسي كذاب المراش دبو او قاسي دوري نبسي بو بشري مليسا قدان دو بيبا كرمي خواندنه كد جانيما ايجا نخواندنه قعدتي روجه چاپين 6 ساعتا اما نخوانده اما دخواند پشتی وقتا که خواندنه که اکتیف او خواباوری و جهلتی ها گینجتیه ده یا مگوی جی کار باتش نبنیسیم چیچه قال کشتاوه از زانم ول حاصل مرونی رونش نویسیم ترکی می نویسیم افکوی کلاوی تکلیم دیسا به ترکی رو تنیم به ترکی می نویسیم شان کوباره که و شاندن حد عجباندن ول حاصل بی هاوی ده پانزده چیروک و یک آدم چیروک نویسیم شانش کوباره رو یک دو جهل بس نابره مدیسا شان حاطم و شاندن ما دوسیج کم کم کرد و هنچ بر مثلاً تکه کسی میزانیم گهرا و استان لیخستیم چوب عسکری دوسیام یک چیرو که ترکیجی لورم با نیمسکاریام ترکیجی لورم با سری ریم عملیم 20 21 نه 20 آنجا جبر جیم لشکری دکر عسکری دکر خصوصیت اوی کسی کرد نبود کسی سپیر کردی پیگمش نبود تابش در دوره بازارن ترکان هاته بو و ترک بون پشتی وقتی که از لخوا های بو زمانی متفاوته یعنی گراند به از گمانیا کردی د راه خود حیست کرد شانس هم بخته چی از جمع لشکری دکر کامپیوتر اگه بندسته می بو کامپیوتر اینترنت آفه بو وی وقتی ما پر نفل قومه بو هیچی اکتیفه لور بشه که اپ پرتوک هبو حسنی مته محمد وزون ابراهیم سیدو مصطفی ایدوان فرات جوری پرتوکی وانا بو لو دره یک یک داخست اومده است بک پی دی اف د سر کامپیوټر کې خواندنا و کتاب ناګر اومدور بر یار دا خو موږ از بنویسیم مش ایروپی و از هاګر ایرو روس و عسکری بک از بنویسیم اج کوردی پی و از نما بنویسیم ول حاصل لشکری قضیا زیاده د لجنه کم از حاتم اف جاله سرمست وک تما سری مده دگریه عسکری و گران پی اول او لیتراتورا بردست ای کردی دیسا چه کلاسیک چه مودرن چه هبو مدخوند و رو نشتم پشتی وقتی که سال تاوی دو هزار دو هزار و چهار سری به مدست به نویسانا جاری سرمست کرد تیواجیون نویسانا و راست او قاس وقته اسکل تیوی قدیا لی سر راست کرن لی زیده کرن لی وگرن قاسی دو ماه دوام کرد. اینجا او ترجیح ادیتوریال بود. به وقت او قاس روزات هات نویسند نه ترجیح میاد. ایرو تبن ویسیت هت سیزده روزه دبن ویسیت. نه. یعنی از بیم چه او هیجان دینامیزم او به سبریا جوانیت انسان بهتر به سبر دکه. جبر وی او یعنی از ایرو بیم سینم بلکه دو سال سه سال هم بلاف کلاش بر پتانسیال دوی رومانی. و تشتیم دوی رومانی خش کرد کاری بودش که باشتر درکت. یعنی ایرو از بیازی چاپ کنه بکنم از بلکه لیه وگرم به ادیتوریا کنه و هن جیها به سر راست کرنی تبی به شرده که اسکلتی و خرا نبه از ایتی ده بکنم باش بودا برهمه که گریدای دماویه یعنی ام بیشن برهمه که کتا ده سیزده روشا ده نویسیه نممکنه جو برهمه که ده سالا ده جیت نویسیه باشتر به یعنی جیت بکو آده سالا این خرابتر جیبه او جی نه احتماله بیاته او دم باش بودا برهمه که دیار دکه یعنی ان شتين دن جهانه دي مساله ده نا يعني د كيشاب چقاس وقت ده دو سال ده بي سال هاتني بيسين ده سال ده ده روجا ده تني بيسين ده جبو ديار كنا باشيا بر هم كي نه تو بيوانه لي قالك تشتين از بي مجبر بلاس بعجله هاتني بيسين كي مانيت ته ياج بر ويا نجي سي سال شكار از رون بكر رون سي سال رومانا كي بيسين قاسي ويا نسر كيف تبجي افجی تشکی دینه لیبلی اجبار زبیم چه اوش به صبری او هیجان او دینامیزم جوانی کل کو از لی بلازیم اره اسکلتی و
ده بازار روجا سيزار روجا ده مدرخست لي لي وغراوي سراس كرناوي لي زيد كرناوي هم داني يمدم ده قاسي دو مهاجي دوام كر لي لي دري او ترجيه كي ديتوريال بو ترجيه دي تربو او قاس روجي ده خاطر مثال نقول اره لقمان ايا به وكي مگوت هم رومان نويسي هم چيروك نويسي من رومان نه نويسي هراستي لي روجا كي يعني فكري مني ان روماني جي هنا اللي هي سقجبو اما ده هيسناكم نويسان ناوي ليز مراتكم جبون بيسكاري كي كهم جيروك دن ويسه و رومان دن ويسه و اگر هلبس بن يسابل كم كاربيا هلبس تجي بن ويسه ببرسيا جبوتا فرقا جيروك و روماني چيه تب اوايه كي بتوني وك پارچه كي ادبيات اللي نريان او بخواه بسري خواه قاده كي جدانه يان گريدائي هفن امبیژن رومان جبوت چیروک که درجه یاجی چیروک بخوا رومانه که کرته چه ازانی که اف بر همه که تدن ویسیل چیروک ایت که یاجی رومانه که من گلک پرس و سادنا فهم دکرت کاری بگشتی تن تشتا سر بیجه هر چه قاسبه که دو دسیپلینه شف جدا تی حسباندن جی بیا من رومان و چیروک تالیه ده پخشانن و شف ندور نه وکه هلبست و چیروک و رومانی عرف فرمی وان جودانه لی تالیا تالی پخشانن زمانی تو روی دریب کارتینن بلکه همه زمان لی رومان بیتر تو شاو و باغاجی وید حجمه وی مثل تره گوری چیروکی چه ده که نابرا چش بومه چه مجاره چیروکی چه رومانی باور که بریاره که اوهاتونم تنه از گاوار رو دیم دلیلی سینم از متریالی خود نیارم ده شیخ خود که امزیده تشنه آدم هف از پیر ده هرم از دین نیارم و یعنی نه چیروک مسئله که یا حکیت که رومانی اف چیروک که بتیل که در چیروک نویسیم جبو من نه دو دیسیپلین دوری هم ناف هف دنه جبرو ایش چیروک در باسی رومانی رومانیش در باسی چیروک ایف گوهرتنا وقت گوهرتنا دیسیپلین که از ویا ناحس بینم لهفن دنا و هفده یعنی ایرو یکی هلبستوانه که درباسی رومانی بوده گوهرتنه که مزنه و گلک هلبستوانه همه درباسی رومانی بوده هینجی تحصیلا هلبستوانیه لسر رومانی وان لسر زمانی وانه یه یا جی چیروکنیسک رومانوسک درباسی هلبسته و هلبسته بنفسینه گوهرتنه مزنه دیش چیروکی درباسی رومانی بوش رومانی درباسی چیروکی پر یعنی بنه که پر زراو دنا و براوان ده یه پر فرقیه که مزن تونه جبونی بسانده بلکی گله کسین کل ورن ها بلکی بخوازن بر همه که بنویسن چی روک بر رومان به یا جی ان قادین دن این ادبیاتی بن تجی وک ام بیجن هسته یکی وی قادی هم رومان به هم چی روک بن از من رفت کم نویساندنا بر همه که چی روک که رومان که ده پیواجوه که چوارا در باست به کی جان قونه خان را وی چی روکی دنویسی کنگی تد بیجی تمام اف ایدی تمام جبو نویساندنی جبو خلاص کرنی او او فکرا نویساندنی آچیروکی به آرومانی به یعنی چوا بتره چید به یعنی جی هر چیدی که تو دبینی تدبیجی او ایلا ببه مجاره که رومانی یا جی تشباره هل دبیجی ری تچوا لوی مسئله دنه گوتنا هستاتیه قبول ناکم شاگردم تم جی شاگرد مروی ببینه هستایی تشکی دینه مثلا هر بجارتنا مجارا چی باور بکه فرمولا که ویاتونه ای یعنی روک هم درباسی گوام درباسی و چروکه و اگر کجا چروکه چاوا الهاما خواستن تا به کجا فیزه کجا چروکه نفسی تو پرسازی یک یک برسی وامان جی بدن لی فرمولا که ویاتونه ای دنن ناف بیوانه که دیه کلیا نویساندن ایده بری وی ایمن خواد تشت مجیم ده زلال ده به رودنی دست پیک انجام ایده مجی خود دیار دکم قراختر تم ایده مجی خود دیار دکم تنی پیواجوی نویساندن ایده مینه او جیبومو کلیا که پر کرد لی بری وی جیروک که پینج روپه شش روپه باورو که بلکی مهه که پانزه روژی بیس روژی ایده مجی خود وی دسترین حتی که از بیم وای هلات رودنی ده نویسیم جبو کسی دست پیده که باور که تو پیش نیازه همه تو نیه جبر فرموله که ویا تو نیه هر کس جبو این متریالی و جدانه متریالی هر کسی نابن یک
مجاري از بكارتي اللي مجبوه هن كسا بركي بجارين برادايي بي قال لك كسي مجاري او بكارتي نيجي جبوه من نتو يعني از بيم چما سيري خو بارا ريش عندنا نيرين تيجيشتنا هر مروه بيدوغو هر جبروه هر كس ريكا خو شخورة آوا بك شخورة بك چهتر جبوه نبي ساندنا لغور لغمان هي بس مراتكم يعني برهمك باش لغور ده هي مرات كنه بجه edebiyat eden berhem başe he berhem serkeftiye yan bu edebiyat kadeke ciye şirove girineye kumere kare lugur hindistan şirove girineye kavat berhem ki duhuyni kavat hazdiki yani tiştin çava balat edikşin çava amdiki ku ev berhem bedelite ev berhem yaji başe hen kriterite jbuve hene اف پرستا کرد نتیجه کی اوبجکتیف یعنی از بیفیم اف بر هم باشه بوهر کسی رو باش بده نه حسی بیش بر کل مثلا این سوبجکتیف از جل گور خو ببر سرینم جبوم بر همه که باشه چی قاضا ادبی ده زمانی که خسارت ده هب غم که وی بگوتن تی ده هب د تکنیکی ده خواسته به هم گوهرت نام بکه د بن مجارا خود چیروکا خود فلسفه یک رمان یک دیده و شرط با او فلسفه رمان ایدولوژی در چهت درانه کرده از کار ویجم او برهمه که باشه لیگه لک برهمین کس چی دخوینه قد چی حسنا که از دخوینم کیفا میشیرتی و دجبری وی گل کسین انسان چی حسن که دخوینه از دکن ناکم کیفا میشیرتی مثلا مینا پر پوپلر وی چندی مراکامی گل که چی حسن که از دکن ناکم از دخوینم از وی فرانسی پیر زب ناکم چیش چه دی یا نزارمش مدی یا کسی دخوینن با اتمسفر اکدن نیرین اکدن دخوینه ل چند جار از در جربینم اف 4 5 سال داوی 6 سال داوی دکم ناکم فرانسه وی زم ناکم او وت تعمی و اکلا انسان دبیم جه دگرن از زم ناکم چی بر بیا خواندن حس کردن ادبی نه ادبی ته تمام هنری د او مثلا سوبجکتیو یعنی قهرمان تازه اولوجی ته حس کرن اورهم پاموش ته حس کرن قهرمان تازه اولیش و من پامو بهتر تفروت مثلا نه مثلا فروت نه ایلی ایوی دخونی جای حزده که جبر بی انسان گوری تیگش نخواه گوری مجیه خواد حس کرنا خواندنه دوگو هره تش ای چوا حزده که جوره این چوا جبر همین چوا جنویسکار این چوا کاری هنه که ملکی دخوازی ناو بدیاجی ندی گشتی بلکه سر بیجی که چه جوره نه که تیبین چوانه بیتر تجوان حزده که پولیسیه نه فانتاستیکن چه سانم گلک اوائی ده جبر همی فانتاستیک حز ناکم سری دوی بیجم قد کیف هم جیر نه یدن کارم دبارم بیج نابم لی دور چیه بونه ده بیس سالی خودم رومانین پسیکولوژیک جوروکین پسیکولوژیک پر حزده کر نها از دخوینم بمن گرانت یا چی که فهمش گرنه یا اوزه قی نادم. اوت یک اوساجی نویسی. یک اوساجی تهی کم نویسی. یعنی 20 سالی خود. بلکهش بر مثلا او قاوس تشکل و قریزن جوانتیه بهتر باندوری التد که او جوره نویسند. لی ایرو از گاوال نیرم رومانی چیروکی بیا وای پر زیاده کیفی نادم. عرب نمونه این باشنه. لی زیاده تاثیری نادم. وقتا خودم رومان چیروکن جواکی خواندن کیفام جیر داد آن نیارم اوجی بر کیف نم نها چه کیفی دم بهتر نویسین دبن خود رمانه کیف دشیر و کاوی جواب من گفت شرده کو نبلا وقت چه تدر آن آگه تعداد آلگوری هب متفاوت تعداد هب یا جی هر چی ودتر مجارک یعنی یرو بیت نویسین نهاده بر همین نهاده بیتنام مجارکی بیه پروblem تو دخوین دخوین مجاری تو زب نکرد دخوین دخوین چروکای وی چیه خواستی چی به ویژه تو نابینه مجاری کته به چروکای کته به تب نکته به کیفا مجیر به پن سالی می داویه به بورگس ره اسکار وی در باس بورگس یک شهر دو این اسکار آمریکایی پر مخوانت و پر از سر سکینی و اسکار ویژم تاثیرک مزنجی ال ادبیات آمیج ایوک کرده بیاجی به نوکه ادراکه و که سربرندیا که تو بیشیم
شخو زاتن اي بري برهمي بري خوند بو بيا بخوينن او جيهانا بورغيس او جيهانا ويني بساندني او مكان او كاركتر او الاغوري او سامبول او متافور كم زيدا دا امجي دي بجي جرتي و هر وها بين سالي داوي چونو هاتنا خوندني من جيانا من ادبي تف دردورا بورغيس گرگایی القداری وی هی کتا مثلا این سر بورگس خواهجی بخواهجی حضرت کم و کسی که وی کتی بجی بخوینن بلکی شوپین وی تیده ببینن نتنی او هنه که من وقت سیرا نابوکوف جی ده چیروکا کتای بناوی هلبستوانی گورترین این نتوی آخوا که چیروکا که نابوکوف جی آبناوی شعرکی جبیربوی هیا که بحثا شاره کی دکه که جواته که وقت می تین سر وی کنفرانس که دکن او جناب جواته که یک راده طبیعی شعر مریه جناب جواته یک راده بی ناد بی از نمرم هد بی از دشیم او شعره کن حال سر کنفرانس دن از او چی رو لسر وی بردوام که تقاضی من اکی دباسا بورگز جی بکی چی بورگز وسا تسیریل تکر جیهاناوی چوا تسیریل تکر تش چی وی حزد کی که او قاسید کتی بن باندوراوی نفجی چونو حت ناوی جی مسئله همش مسئله شکسپیر ببوره هر بلوم د کتاب خوی قانونا روجاوا د جبو گاوا شکسپیر پیناسه ده که جبو ایده بیجی شکسپیر و یندن یعنی ادبیات که ادبیات یاد که دو جور آلیا کی شکسپیر هی و آلیا کی دن ناوندا کانون یندن ناوا کانون یندن هنه جبو هر بلوم ورد بیجی اجی گاوال وی آلی دلید نیرم جبو من اسکار راحتی ویجم بورگس و یندن نهاو بی تشا عجیب دو بیسالی خود گاوام او خواند بخوشا من نچو یعنی از نکتم ناوا و دنیای و یه ادبی پشتی سالی سی تو وی نویجی تیگشنی اینسین دو گوهر فراست اینسین دو گوهر گور ویجی عجباندنین وی ادبی جی دو گوهر پیشتی سالی سی از گوام خواند و پیوه او ایجا بورگس نه تنی تاثیر لسر من تاثیر لدنیای گلک نویس کاری مزین کری فوق و گوا پرتوکا خواه کلمه در شیلر دنویس اینه دبیم اف با هسته که بسته که بورگس دائمه منویسی تاثیر لداری دا کری لقالوی نو کری هر وها گلک کسی مدنجی ایجا همه چی بو اجی حس من جی حس کر یعنی هر تشتی و گوتن نکی وی گرتی هی یعنی گاوات وی دخوینه در پاوک یکوی تو کارم گلک واتای شروع بک تو دریا کی ودک دریا کی دن پشته ودک او آلگوری وی او تمایی وی مریک پلنگ دری لابیرند جبو ادبیاتی فیگورین گلک سرکفتی ایجا راست راست از بوها پیدا نچوم من گوری جواکا کردی گوری چانده که کردوار من چورو که خوانی بیسی جیانا بورگس سرانجاماوی آرژانتین دوره او تی در باس بیو آمن نوکه همه از راست راست وانا بستینم اوز بنویسینم ده بک قوپیا قوپیا جبو ادبیاتی تقلی جبو ادبیاتی نتشکی خرابی جبر ای اکول آواده که ای دریا وده که اف شباندنا هفدوی نویسکار ایه از یه بنویسیم، تی بخویند کیفیتش ویار بیه، تی ویا بر ویا گور ویا تشکیب بنویسیم، یکی نل آتا بنویسیم، بی آوایی اکول آواده بن، بی آوایی فرمن ادبی آواده بن. و من جی کتاب من ویام نویسی پرنگی حوصله کیده، غمام من چبو غمام من یک زمان بو، دو چیروک بو، سسیجی، چانت، او کلترک کردوار. آواک نوی قرختارین وی رنگی قرختارین دوی جواکی ده لی حتی نها پر زیده نبویی مجاره ادبیاتا مه ده پرنگی که حوصلی ده هنه سدی نو ده جواکا مش وان کسان پیکتین لی تیرول ادبیاتا مه نیر اف قرختار گل کی کم تیپین پر ایدال پر ایدالیزه که دورد او تیپولوژی نتوننی قرختارین دال زیده توننی دزه که یکی لگنجینه یکی دگره شروانه که لی من خواست وان کاراکتر نه بگرم و دقیقا ادبیات دی. یرو یکی رو سبر و یکی بیانی ورگرای من بخوینه
kem zede çanda kurda naslamaya ka kurda karı bilve deri bir ci böke mecivi de. Hı hı. Bahsa kopyayı kır yani kem zede ji vakete de fikrim ve min ji akhoneki edebiyatı devlemend ke berfrehd ke peş ve de ji ef kopyayı ku bu hoji gava ku des nivisandın ekir min nivisikarın baş kopya kırın. Yani kopya bir kaçıdı ve nivisikarın baş ve. Horacio Quiroga, ev şi çirok nüseki Amerika'ya Latiniye, hoşidı ve un şkişa nivisikara hasken nugoruan hani kitab begara. Belki şi bu des peki baş ve li Lisa Borges cezne şaşbim gotne keviye de ve un eticari nebin Proust ya jü un eticari nebin kesekidin ev tışçı heye. Leş bu bimin nivizkarek ki cuan u kesek ki nu despedike ev kopya wi hatta derek ki dibe fam dike ka nivizandın çava ye ve çava wi tişti tecrübe bike u berheme ke baş çava dikare be nivizandın ser mesele emin bukhoye gava kum nu despedikir tesira Halim Yusuf da mabu mu ciroke kwa da mene ki wek widikir hene ki sural en bejim karakterim seri sibi radibu دبر پوزیوی تا چاوی وی هبو نزم ام بیجن مثلا برچاف که که بو ام بیجن آلگوریا برچاف که نزم من بحثا چه دکر نها چیروک باش نایی بیرم جبار کن نیزی ده توازه سال چیروکین اول باوا یکی تسیراوی ده نویسی دمه که پروست پر تسیر المکر و من وکوی نویسی لیم فهم کر کن اف جینابه اره باشم حتی در اکی دو بلی دوی دی مرف ریا خواه ببینه لی اف کوبیا جی دکه کن پش ره ریا خوشی ببینی جبر کو ایدی تکیم زیده دزانی که ادبیات چیه چوا تین ویساندن وی چوا به او تا هاو زیدی که خوشوان خلاص بکی از وی آوائی ازید فکرم شخینی ادبیاتا تا ام بیجن جیانات ادبی نویسکاریات لوک مانایا به وی کسی که جیانا رو جانه ده تا چه دکیش چه حز دکیش دروی ام بیجن نویساندنه و ادبیاتی چر مشغول دبی تج موزیکی گو دارد کیت چی سینمای فوتبال ادلیزی یا جی تو وقت چیروکین خواهد تشی بخمار ادلیزی تشواد کی یعنی بخمار نالیزم بحیث قد نالیزم چه دکم یعنی کارمندم ساعت 8 حتی 5 زاتن وقتم گرتیه برای زاروکتیا خود حتی تیگشنا خورتانیه من پر فوتبالی حس کرد من پر تماشا دکر لینها فوتبال جیتا بی تو بشی سپوری تماشا کرنا بی حس نکم جی تماشا کرنا فیلم ها حس دکم وکدر هنر فلینی انجولو پولوس و تارانتینو حس دکم هرچی قواس سه جلبین شب جدا مجی وکد تارس فیلم جبو من وسترن پرست سرکفتی کی بو وقتا که نویسی بودو گفت سایا وسترنا دستانش برنی فلیتینه فیلمی وسترن تماشا کنیم هست کنیم جبا من موزیکی ده تروی قیامنا کردی محمد شیخ و سعید یوسف و فارس باوی فراس زاروکتی و حتی نا وحر سینا گودار دکم نخوار نا قهوه هست کنیم قهوه مصار بو مبنه خوار جناوا عراق بیرای هست که مش بر پراتیک و بخورنه به زحمت وکدین چی بیش یعنی پر قاوسی هست نکم شقریزی هست نکم گوتو بو لاوی هست نکم گوتو کرنا سرحاتی ان هست کم شوایا جا خافتن پیتر گوهداری کرنی هست کم جن یکی کالو پیر امریو در باسوی مجاره کی وی ها به سرانجام که وش آشو باشی پیو رونی جن یو گودار بگم زیاده مداخله نی اخفنا و نکم تن جان وک پرس پیو شو یا حزر کم زجی قربالخ در رویم شرا حزناکم ش پفچونی حزناکم ش تفلحویی حزناکم انسان اکی ساکینم و در دورا خوش انسانی ساکین حزر کم وی آوی یعنی برو بکی ساده و باسیت دوی آوی دوی چرچ آوی دیشیم پر زیده کمپلکس تر ناگرم من گوتو بو اون دکارن پرسیم خواه وک اس ام اس جی واسر واتساپ یا والا کی من شاندی هم من عراق بود نشارات بود پرسکل سر واتساپ یش من شاندی ازش تبکم
بجه دبي شخصا حتى مهكي بري من كيكي لغمان ناس نتكر وكسك كهري كيم شش حق صالة كردي تخينم لغوري نويسكاري ما يعني غوري تكلو حو جداريا نويسكار برقلامي تنية جهيلا وشانخانيان وكيدن برستك حو جي بي هاي برش دور دورا رقلامي دور دورا إماجي در دورا خو خملاندني و پشكش كرنية لقد دستبیکی ده 10 سال مگوت از کم زده دور بوم شنی بیسی یا جوشاندنی دور بوم بخوا از بخوا رکلامی جو پیش برنی حزناک یعنی خود دخسنا پیش حزناک کم زده مروف تشک نی بیسی به روشت خاطر ویت دیتن او تن اسکرین ایجا دوی روز روزا و سردما ایماج ده مروبک و کم زویا کی د سلوکا خود کار وی کاری بکه نه کار بکه او جی کی نقاشه مخابن بی رکلام بی داناس حتا تو خو پیشکشی جواکی نه که مدیا جواکی ده روزه بی ستوری ت ناویجه ال ورم از ورم فرانتش نویسی آتا استثنابوش برد آتا جربی نگو تو نه که تو نایی ناس کرد تو نایی ناس کردی تو نایی خواندن تو نایی خواندن چون هر کسیش نویس کردی آتا چه نابی فرمول اکه باسی تو مخابن لی نخواد دوی امجیش نها پیف شیورمنده که تورین جواکی رکلام بگرش پارا به حقیق خواه او بدن می برا بفشید یعنی و بخوازن شیورمنده که بگرن افلو برن تمام ام زامد ام پشتی ام پشتی برنامه برونی بپیش شد اره که کم خازم ورم سر کتابات ایدامی فلنگ کیل هوسلی یعنی قوام اف کتابات خوند و بری وی من سی کتابات ای تنجوان به من فرق که پر مزن یعنی دناف کتابات ای اول ده و ای وی داوی ده هیه دوه ده لغمان ایه به من خوستی تنی چیروکا خوند نقل بکه او از ویا بکلک نویسکارین که دنار سالان را چیه و حوصله را جید بینم که ایدی به دمیر بیتر آوائیم بری این و گودری ودگرم بیتر محافظه کارتر دبن او دخوازن تنی چیروکا خواه ببیجن و درباس ببن من که ویکتی باده تا او دید او وک کسی که کت لیکولر اکوی روشنامه گر اکوی اکادمیسین اکوی تچوبیل درکه تا او چیروک بهیستنه او تقید کنه گلک جرام من اوشی شما ترسی گلو و چی رو که جده که بهیستی یا به تمامی خیالیه او پرسا که دشیم ده چید بچ گلک جرام کیف خوشید که لوما هر دم دهیله که از بفکرم که او چقاس سالیه و خیالیه چقاس راستیه و چقاس کتیه نا او تیبر بیه دوی چی رو که ده ایدی وک کتبات اول او درونی یا خود شخص دیده دفتس نابینه او هی ماکرن امتیدا نابینن زمانه کی به تمامی ساده و خرو او هبوکن بی کو بشای سینه تصویر بکه او باوی کی بلز او بس بی کو تک و ناف کتکتان بی کو دناف و گلیانده بفت سینه جیرو کی دی بیجی او درباست بی او ماویا و گیرانی ماویا و گوتنی تبی کو امبیژن دریج جی چیروک دریج نابه چیروکوی هر تم باوه اکی دناو برا شش و ده رو پلین هم بیجن ای وی کتی بیده هم توازم اینه که باسا مجارین کتی ده گرنه بکم ان مجارین بیتر نیزی نافچه هم نیزی باجاروک هم نه ای تمامی باجاران اره چقاس دیاربه کری جی در باسپنیا جی باوه اکی دن جی لی بهتر هم این نافچه یعنی باجارو کنه شما دش دیر کی او گلک نیسکاری مه خوشی یعنی این نافچه یعنی او باجار براستی جی کیمه ده ادبیاتا کردی ده بلکی جیش بر روشان مه بر مجارین که تب باز کرنه پر پر نیزی من آدن یعنی جبر که از بخوشی باجارو که وان چطین که ده گوتنه جیم بیستنه هم بیشم بحثا دزیه کت که بحثا قبار بازان که بحثا شری دیکاند که امبیشن بحثا خزینگریه گنجینگریه دکه بحثا خوینیبونه دکه و گلک آوائین دن تنی بلکی با آوائی که جوان چیروکان جداتر مره بحثا حلبستوانه
gewletrin e netoya qabka kone ki judatre u bawaye ki ironik nivisandiye ku bahsa albesmane ki kuj aliye le koleran ve e her imezin e kurdi te kabul kre gewletrin ji durde italike durde bawaye ki e diye meje fırsın ka toza çıkas bekeje gewletrini Az önce bir soru daha bana bakın. Çi mu pişti yok asalan da hoş tıştaki cüdatır jeyin beri. Az ne bileyim edin bir tamami veki hevin. Le ve gotinavan hene ki bavaya ki dışıbın yan hev. Le ev tamami gormin cüdatır de. Çi mu ta hoş tıştaki usa beni visi u. Edi bu hazi ve ciroka saf. Kı gelek jaran kalu berin me baskın ya ji. Civatak erudine beyi yükü. Tekevin van hema kırın u. شتن وسا مرتي ده فتس بيك فام جي بك نقل بك يجي روكي دردي ده شيء قال دردي ما قرا انا كاز بيز دردي ما شيء ده ده بيعتمد على تشيروكي وكبر نابين يعني وك واتاوي فرهنجي تشيروكي از مجاري نابين بر كم بويه سريخه بتنير دي شينن سريخه بزمين دي شينن زمین را دلیزن و گوتنی را دلیزن لی یا هری سرکه جبو بر همه که ادبی نبی نبی حکایت اوی چروک اوی مجار اوی ام پیش که دکن یعنی گلک بر همه زانا نا نادم ایم کردی درکتنه مقدان دیه دستیم والا مایی چه دامه تنی تکنیک تب مجار پیلیستنا زمین اری لی تالیا تالی بر همه که دبی گاوا مرو دو خوینه دو خوازه حکایت که وه به چرو که وه به دشت کیش تر به بیجه وانا نایدت دو دی نه بیجه مرو دو گهر نیریناوی ادبی جد بر اما بخوان نیرینام ادبی وی چند دید نهات چن سالی دو گهر بلکه 5 سالی خود تشکیدم بسیم از دش بری بیا بسکنو بنیسیدم لی اف زمان اف چیروک چیروک که صاف به تصویرین دریش بری شای سندنین زیده که بمن ایجا حوجهی به نماد وی زمانی دی جیانه که موبیلیزه بویه مرو به ویدوین 45 سانی به تویتین 140-145 قرختری جیانه خواه برای بده به جیانه که او قاسی موبیلیزه بویه رونی به ساعته که قالاک دیوار و اتموسفر قصره زیر زمانی بکم خوینه روی عاجز بری وها بو ردونشتم 5 ساعت 6 ساعت دیواری وها رش بو وها سپی بو وها خمنان دی بو بلندای دیواری او قاس بو لگروی رو حوجه دکت ادبیات حوجه دکت انسان صبر انسان او قاس تصویر آل شه انسان نتین به من نای از خو عاجز دم قصره زیر زمان گوام نویسی یکی مرام بکل گوگل د قصره زیر زمان بنویسی قصره زیر زمان چاوی مجید زلال بفن تنی مکان وی اوای به من ایجاب بس لیرونی ساعت تصویر دم تصویر درب دربی قراختر، شکلی قراختر، یا جی تصویرین در دوری بکن به ما حوجه نایی صاف چی روک، مجار و وگوتن جبا من ادبیات اول از بنیم سیم مزید ویا بنیم سیم بله زیده ام دناف آخافتنی را چولی وقتی ما جی که مایه پازده 20 دقیقه از زیده نکتم ناف کتکت و دتایین لسر چیروکو کتابین وی جبر کو احتمالا کسی کل بیداره کتابین وی نفند بن هب نوما کو زیده عاجز جنب خواست قوی که گشتی بحثا نویسکاریا وی بحثا تجربه این وی اسکرنین وی بکمو هنه که کتابین وی بدن ناساندن نهات خواست درباسی پرس و برسی با ببن اگر پرسی و هبن ام تخواست اون بپرسن بری اسکارو مالیش بیرشم هاد بشي عوريد چه ادبیات کلاسیک دنیا و چه امبیشه ترکیه نه هم نیست کار در ماست ما کمی در ماست و یه بخاران هم بسیار تا قسم جگه بود بس چی بود تو رومانی تر نه بس رو وقتی هم تسیلا کجا نیست کاری کرد هیچ باطره دوستانی تبای نخوش او کار به تبای به تبای جا و بدان او خوشت او
به تبایی به چیروک و رومان ایده اخولک ملک عربه اخولک کردی هی تونه ده به تبایی کردستانی بگیم با باکر کردستانی خاصه بگیم چون باکر کردستانی هنگی بگیم نها لقمان وقتا هم بری از گفر نمشتی بوم ناش دیکن اقربایم ده واز از دزانم وقتی رومارا ویدیو شیحاتی نویستاندم گلک نفسکارم به یک برای کارجر به رومان نویس بوتونی یک جر آوی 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 هم بیجن از رومان نویسی کل گلک انداسم گوری من مثلا حسنی متی یک جر اوی که برای وقت ای خلکه بحسیم رومان نویسی که وقت خلکه بحسیم یک جوانایی نو یا از هاتم ویدری از دو شوی چینی جی ساعت ششل کمرا رومش روشم آوانا بود که چک نتنی رومان چه بایی نابو نگه که رومان چه بلیستان بود بجرا اوی کلمه رومان چه جدی است رومان چی رومان چی چی از آن کاری از آن تا شد باش لقمان یعنی پروگرام ها چه بایی و نیزم رکام ها خوشی نها اون حتن هم نها دور سر فکرم سر نیو بیشیم با اون حتن کناغا زیر زمانی رکام ها بیم که پاشو ها بایی چه ما یک آوست ها و رسمی بی و چکا کتاب ها گیم چه ما نها لبیدره باید مثل دو هوا پیر هوا بیشم بگونده یا بگو که این هاوی همو تلویزیون کردستانی که ماید بگونده کردستان تا برده تلویزیون زاوگا بگونده 24 بگونده ناسی بینیش ناسی برمش باپی وار بدری از هم مثل کردستان قاطع که سر بگونده رومان نویس یه بایی کرد هنگ کرد بشک ترف بشک تانی بگوار اکلام آفرکن جواکی بگونده دانشتانی بگونده او ذاتاً ها تیپه که شخصی ها کارکتر ها خواهد بخدا شده که یعنی وقت خودتر به قلبه که خواهد به حیات نخواهی جواکی جیبا خواهد بخواهد به دشتک بود و از گهدار اکی باشه گهدار اکی باشه گهدار اکی باش دستپی کرد پشتی مرا اون نویسکار و یعنی مرا وان رومانه خواهد دارد چی بود که خواهد مریجا تشتاب دخواهد که بود از قضیه؟ بکنی اکو بعلنم رکلام خواست کنیم او تشتیت اگو تر اخلیه تیتر سرچاوه این مسئله تکنیکی باشه آن خانش باز ذاتن از باورم برنامه یک دند اف پروبلم اوی پیک نیه اجبر اف جارع اول دارده که به ده ده بتا کردی ده نفشنه لی اکول تونهی از ویا به با جدلکی سالم دی بیشم نفشنه نفشن سویدی هنه نفشن قفقاسی هنه نفشن هاواری هنه لی مخابن اکولک پیک نهاتی ایجا بگوت ناتر کی جان نویس کاری کرد با هم دولم چیکر حسنی مته خواندناوی تأثیر میکر حلیم یوسف برهمی بری اوستان در بک کش با من اوج میلاده که بری اوستان در بک و پشتی وی میلاده که تأثیر رو میکر جبر چاپکانی همه و جدر کم یکه امش همان کانیه هاتن امش همان کانیه ما اوه خواری انور قراهان چی روک بیجیا وی تأثیر رو میکر بوی نبیجه کسین دنجی و گاوا مروف دخوینه دبن ره ده بن هشره تاثیر که انسان دیگه لی نهای هر سه ناوی سرکه از ببیجم امن شکی تو بیشی ریحه با یعنی وکیدن شکی که پرسی بایی که ککو دیسا جوالین کل ناو منه جه سر انترنتی جمره پرسک شاندنه از جور بخوینم دو بیجه دمان نویسکار برهمک خود در خست قوله میسال بیجن جالی خوندوانا نهات انجامندن تصیر خراب سر نویسکار یا جن بیجن سر ته چیدکا آن نا یعنی او خستکا نویسکاری خورتو دبه آن کیب دبه
از ناوی ویجی بیجم گلان مزگین تکن نویسه یعنی برهما و نویسکر نی عجباندم به گمان موتیواسیوناوی کیم ببه یعنی خوارنه که چه که خوارنه تنی عجباندن سبه رو گفت خوارنه چه که تی بزیده بفکار به وکه نویسکاری کشی گواز برهمک نویسی نی عجباندن رخنه نینی لیه بکرن موتیواسیون انسانی بشکه مثلا میناک جار لیه سرمست بویجم وی چندی از اینان ده پیوی مجوی جرجی بود یعنی گواز درکت دو جوره رخنه ها بود دو جوره رخنه ها بود هنان پرد پسنانت هنان جی ده گود او چی بلادفش نویسی برد یعنی ده ها توی واته توی نویجی پسناندن مروف گشت دکه، موتیوه دکه لی رخنه نینی و نعجباندنین نگاتیف زاتا نعجباندنین پوزیتیف جیتون ایش خواهد تشک گیدین نعجباندن جی انسانش آلیا که درونی و موتیواسیوناوی درونی تک دیبه موتیواسیوناوی تشکینه بگو من یعنی سرمج یورو یک راب بویجه برهمات نکسه منی ویسکاریت نه چهی تو نبیجه شوناکو ازی بیتر سور ببین ازی هنه که بمرسم آلیه بخواه باوریه ده و تشکی خوزایی نورماله بله وکی دن پرسین اولان هبن کارم پرسین امر وی بپرسه امر فاروق باران سیکن اوپا سیکن من یعنی تگود ایدی دوی سردمی دا جی کو فوتوغراف جی کو ویدو هبه شایستان دن ادریش نحوجه یعنی مرف کارم قاسی کاله به بکنی و بکرتی ببیجه خنجی به دیدنه خنج آوان فوتوگرافان ایرو با روی همه جی کل تویتر هیه و سوزو چهار کارکتر، سوزو چهار کارکتر، سوزو هشت کارکتر هم بوان چرو که مینیمالیست بحثا مسئله که پر داری دیکن چه سیاسی، چه کلتری، چه تنجواتی، گووند دیلان هر تشت پر بکن لگورده اوه چرو کنوسیا میویسکارن مه هینجی بر به کن بونه هر ایان او چروک چه وی روزه که ببیشن کویا او پرد روزه یه روزه سواش بارشا سواش بارشا توست ویان دیگه کی میکرد او ام ببیشن سوچو جزایا دوست ایوس کی به من پرد ریشن یعنی ام سردم که نیکانن 5 ساعتا 4 ساعتا دو هف کتاب که بکنن اما ما تقل دیکن او تلفن ای بدن ایبر دوی سردم ای دا لگورت نه چروک این مجی تهی کن کرلا شایستندن ندریش پرسامن ایبر یعنی ده روپل، پانزده روپل، حتی بیست روپلی چی ندریج بود چی رو که کی؟ دریج پف دریج. از وی مسئله بترم. یرو گاوان فیلم که بهم تماشا بکن تشتا بری هر دشتی عملی نیرن گلو وقت چه قاسه؟ چند ساعته؟ سه ساعت چهار ساعت. جایی من نابرم. دیگه اصلا فیلم که کنتر بن تماشا بکن. جیان موبیلیزه بودی. وقت بری رونی یعنی به ساعتام به روزام رومانه که بخوینه. او وقتا انسان نمایی. او صبره انسان نمایی. وی چندی از جام پرتو پروژه که من قرامزوفا دوستویفسکی دید چهار جلد ته قراسی به نیز 1200 روپلی مدید وکا پخته اوزت چه در قصه بو 150 روپل علی من چهار جلد قرامزوفا خونده بولی او 150 روپل گلو مثلا دوستویفسکی دردیوی چه خواستی کار بگینه وی خونده وانی سببا پخته ای در خسنا و ایش چیه؟ از باور ناکم چه نفشه اینو کسی که ندوی قادا وکا اوه که پروفیسیونل نه خونده کار به یا جی مینامه به نویسی نتکل دار به نفشه اینو اوه روننی و چار جلده قرامازو به صبر نخوینه جیان دو گوهره بر به موبیلیزاسیون ده هره چه خواست باسید چه خواست ساده گلک جاری جا بویی تشتیه تو به ده روپلاتونی کار به چه فوتوگرافک تو شما فلاش تاکید بیش تو بیاد چه تر سر وقت فوتوگرافک ویدیو ای که پنجی سانی گله جر ویدیو نم ود کرد هفت هشت دقیقه چه آبی من آبرم بود دارم که تماشا بکن سبب رو بلکه تشه تو بیش ده سال دن پانزده سال دن اف چیروکن ده پانزده روپل جی دریج به حساب اند یعنی ویروژه کوره بیشین کو چیروکن لقمان به دریج ممکنه ممکنه یعنی دما دوستویفسکی من میناکا قرمزوف دا گاوا چاو جی نویسی غمه کوي واتنه وج بر انسان دکتن مالی قریب 7 ساعت 8 ساعت رونش دارو مرگ بخونده لینها او در فتا انسان جی تونه
سبروك ممكن بفيجي افتيروكا دهرو بل دريجي شما اوقا دريجي نفسي از باورم پرسا سر انترنت ایره راحت تره گره که والا شعور شاندی از یکی دیسه فرموله که باشه فرموله که باشه که هرالده بلکی جور جی دنگی وان باش نیم از رجوع ها باش تره قدری سپرانی پرسیه دوی چیروکا دوکومنترک در باره گورترین هلبستانی نتواقه ده ببور من ناو جبیر کرن باش نا دوی آمن ناوی بی اوه دوی مراب تکم به درونی یک چوا نوی ساندیه مینا دما من خوند من گو خوزی اف چیروک چیروکا کراسقین بیا او گورترین هلبستوانا نتواقع با آوائی که من فهم کرد قصد که که هلبستوانی موسان ناس پر که او هلبستوان راستی اینه که اوکاوی باش داویتی نگشتم لی دبی درونی که چاو هم نویساندی و کیه نویساند نویساند نوی چیروکی چاو بیرامت پیلدا مو چاو کجا موتیواسیون نویسی از یاو بیجم حوالی که هلبستوان ام بروشتو که البستوان اکی تین از کرنجی یعنی از کاروی جم ده تویتره ده رسته اینوی هلبسته اینوی بلکی نهام ده هزار جاره هاتی بلاف کرن ده نوا پیویر گو چاپ کتبایی دو هزار و شش دو هزار و هفته ده چاپوی گو هین هزار چاپا خواهی هزار اینا هاتی قداند بسر ویار او فکره نویساندن چی روکه که بیر رنگی مره پیل ده گوام رو بلیر نیروه که چی روکه که سر ریال فانتاستیک خویاد بلیر اصیل خود نرمال یعنی هلبستوان کتابی 25 سی چاپی و که پر نورماله پر خوازه ایجی با ملت ها کتشه که رزه ایجی لی جبر روشا می کرده هلبستوانک کتابی 20 چاپی و که فانتاستی خویاد به سر را خویاد به افجی که من یک میه مبیه اوی نویسی لی چه نویسی مجبیر کرده که یعنی کی او هلبستوان؟ هلبستوان کسی واتن اج خواب تومی مخیل تخیل یعنی د خیالی من نویسی کسی کی واتن و از کسی که خواره نکر فیگور مگر ویج نویسی تنه دانستند نک من را به هوا لکر هلبستوان را بگوش بر کو بوها گوت اف بستاد مجیم د پل دا و مروش نویسی ل ایرو قوام لند نر و که سرال یعنی چه هلبستوان کی کرد پشتی مرناوی و بین آسکرین و کتابی 20 چند چاپ داد که 26 یعنی 26 نیز 25 سی چاپی بکه مخابن وی آوی تا تشکیدم بیجی نه اول نو دوام جی ساعتک تمام بیه یعنی بلکی وقت 10 دقیقه زدم اما بکن یک دو پرسین و که هبن و ام داویل بینن و پشتی شما صحبت همه اون دکارن کتابین لقمان ایب بدن این ذکرین جوی اگر رو بخوازن پشتی صحبت خلاص بود پرسین و هنه گلو باشه اگر پرستن به ام داوی بین این گلکس باز شبو آتنا و اوید کم ام ده برنامه ایندن ده و هفته یا بی دیسا ده وی رو جید از ده شاش بم کارن جا آوستای چه حسابین آوستای بشو بینن آ یحیا اومری لوی دره هیه و کارن تبلیه ببن و تبلیغ بنجی تنی نهیلم نویس کاریم خواه مراو آبا هر هبن او کارم ها کتبان به نیم ذکرم هرم سپاسی ایوه دکم و وقت دا اون حد حتی هم ویداری مالا و تبان آبا گلک سپاسی سه